چاچا مان هالي ٻاهر گاڏيء وٽ بيهان ٿو، توهان تيار ٿي اتي اچو. تون هل مان اچان. بابا مون کي پڪ آهي ته توهان مير سان ٺاهه ڪري پوء گهر واپس ايندؤ. امان مان ڳالهين لاء وڃان ٿو سجاول واري پاسي. جي مير ڳالهين ۾ ڏوهي نڪتو ۽ تنهنجي ڀاء جو قاتل نڪتو ته بخش ڪڏهن به ڪونه ڪندسانس. بابا جيڪڏهن مير ادا جو قاتل نه هجي ۽ جيڪڏهن ان جا ننڍا وڏا ڏوهه هجن ته ان کي معاف ڪري ڇڏجو. امان جڏهن هڪ ٻئي جي سامهون اينداسين نه تڏهن ئي خبر پوندي ته مير اسان جو ڪيترو ڏوهي آهي. تون رڳو دعا ڪر ڇڏ. مالڪ سائين تون ڀلائي ڪجانء منهنجا مولا. الله ڪندو ته بابا مير سان هٿ ملائي پوء گهر واپس ايندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.